ماسات، ڪافي ڏينهن گذري ويا، تون پنهنجي ڪم ۾ ڪامياب نه ٿي سگهي آهين، ڇو؟ ماسات، تون ڪجهه ٿو سمجهين ته آئون ڪوشش ڪيئن نه ڪندي هونديس. ها ماسات، مون کي سڄي خبر آهي، پر تون دير پئي ڪرين، اها ڳالهه پيو ڪيان. يار ته موئي وٽ 12 مزمان اچي ويا آهن، اي هت گهٽ ٿو اچي. ڪهڙو مهمان آيو آ؟ اهو مو بادليو آيو آهي، ان ڪري ئي مو چنيسر ان ڪنا ڀيڙو آهي. ماسات، آئون چوان ٿو ته هن ڪم ۾ جيتري ليٽ ٿيندي اوترو پنهنجو نقصان ٿيندو. ماسات، پان نقصان ڪين ٿيندو، تون ڪي ڏينهن صبر ڪر، صبر. چنيسر خان جا اميراڻا خيال آهن، جيڪڏهن هو ڪٿي ٻاهر هلي ويو ته پوءِ پنهنجو ڪم ته رلي ويو نه. ماسات، ماسات، ان ڪنا به ڪم ٿي ويندس، تون پريشان نه ٿي، دل وڏي ڪر. چڱو پوءِ هاڻي مان هلان ٿو. ها ٺيڪ آهي، تون ڀلي هاڻي هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاءِ بيل آئيڪن کي ڪلڪ ڪريو.